Can we have the question from you? Yes, sir. Good evening. My name is Sri Ram. I am a Hindu. Without practicing Islam, do you mean to say it is difficult by practicing Christianity or Hinduism to go to attain the paradise after death? Well, that's a very good question. That without practicing Islam, can you practice Christianity and Hinduism? Can you go to paradise or you cannot go to paradise? Brother, as I said, the Quran says in Surah Imran chapter 3 verse number 19, Inna deena indallahi al-Islam. The only religion acceptable to Almighty God is submitting will to Almighty God. If you read Christianity, the word Christianity is not there in the whole Bible. Like how Hinduism is not there in the Hindu scripture, the word Christianity doesn't exist. It's not there in the Bible. The word Christian was used first time in the book of Acts by the people to describe the followers of Jesus Christ, peace be upon him. It was a nickname by the people given of Antioch in the book of Acts, if you read. Christian. The word Christianity is not there in the Bible. So Jesus Christ, peace be upon him, preached nothing but Islam. Therefore, he's going to come in the second coming to testify. There's nothing like Christianity. Abraham, peace be upon him, Quran says in Surah Imran chapter 3 verse 67, he was not a Jew or a Christian, he was a Muslim. Abraham, peace be upon him, taught Islam. Moses, peace be upon him, taught Islam. Again, Islam. Don't think Islam is okay, fine, I have to have a Muslim name, I have to live in Arab country, I have to have a Zakir name, Abdul. Islam means submitting a will to Almighty God. If you submit a will to Almighty God as a Muslim, Jesus Christ, peace be upon him, said, it's mentioned in the Gospel of John, chapter number 5, verse number 30, I can of my own self do nothing. As I hear, I judge, and my judgment is just, for I seek not my will, but the will of Almighty God. Anyone who says that I follow not my will, the will of Almighty God, he's a Muslim. So Jesus Christ, peace be upon the Muslim, he preached Islam. I've given the talk on similarities between Islam and Christianity. And I've proved that even in Christianity, they say believe in one God, don't believe in Trinity, don't make images of Almighty God, God is not begotten. All from the Bible. From the Bible I've proved how to offer Salah. From the Bible, about Zakat, about Hajj, should not have alcohol, about modesty from the Bible. So even Jesus Christ, peace be upon him, he did not come to preach Christianity, he came to preach Islam. And Almighty God is the same God for all the human beings. He has only given one religion, no other religion. All these are corrupted form of the original religion. Like how the brother said, Sufism. Even that's a corrupted form of Islam. It is not Islam at all. What we have to follow is true Islam, the Quran and the Sahih Hadith. And all the messengers, they taught only Islam. So if you follow Jesus Christ, peace be upon him, by going to the scriptures, Jesus Christ never said, worship me. He never claimed divinity. In fact, there's not a single unequivocal statement in the complete Bible where Jesus Christ, peace be upon him, says that he's God, or where he says worship me. But the Christian says you cannot enter paradise until you believe Jesus Christ died for your sin. He was Almighty God. There's not a single unequivocal statement in the complete Bible where Jesus Christ, peace be upon him, says that he's God, or where he says worship me. If any Christian can show me any statement in the Bible where Jesus Christ, peace be upon him, says that I am God, or where he says worship me, I'm ready to accept Christianity today. In fact, Jesus Christ, peace be upon him, said, it's mentioned in the Gospel of John, chapter number 14, verse number 28. He said, my Father is greater than I. Gospel of John, chapter number 10, verse number 29. My Father is greater than all. Gospel of Matthew, chapter number 12, verse number 28. I with the Spirit of God, I cast out devil. Gospel of Luke, chapter number 11, verse number 20. I with the finger of God, cast out devil. Gospel of John, chapter number 5, verse number 30. I can of my own self do nothing. As I hear, I judge, and my judgment is just. For I seek not my will, but the will of my Father. He submitted his will to Almighty God, he is a Muslim. It's clearly mentioned in the book of Acts, chapter number 2, verse number 22. He said, ye men of Israel, listen to this. Jesus of Nazareth, a man approved of God amongst you, by wonders and miracles which God did by him, and you are witness to it. A man approved of God amongst you, by wonders and miracles which God did by him, and you are witness to it. So if you say Christian means a person who follows the teachings of Jesus Christ, peace be upon him, then I say we Muslims are more Christian than the Christians themselves. So brother, all the messengers of Almighty God, they taught nothing but Islam. Islam is submitting a will to Almighty God. So if you submit a will to Almighty God, you'll go to paradise. If you don't submit, you will not go. Hope that answers the question. جحدت المسيح ابن مريم. أما اليهودية الحاقدة الحاسدة فإنهم رموا مريم بالزنا وبكفرهم وقولهم
على مريم بهتانا عظيما. فأتت به قومها تحمله. قومها هم بنو إسرائيل. قالوا يا مريم لقد جئت شيئا فريا أي غريبا وعجيبا. يا أخت هارون إنها أخوة شبه وليست أخوة نسب، لأن بين هارون أخي موسى وبين السيد المسيح ما يزيد على 1000 عام، فالأخوة هنا أخوة شبه في الصلاح والتقوى وليست أخوة نسب ولا دم. ما كان أبوك امرأة سوء، ما كان أبوك رجلا سيئا، وما كانت أمك امرأة بغيا زانية، فمن أين أتيت بهذا المولود؟ وكان المسيح عندما ولد ورأى أمه تبكي لأنها علمت ماذا سيقول لها بنو إسرائيل. بكت، نادى عليها المسيح ولما يمضي على مولده دقائق، ناداها من تحتها، ناداها من تحتها ألا تحزن، لا تحزن، قد جعل ربك تحتك سريا، قد جعل ربك تحتك سريا، وهزي إليك بجذع النخلة تساقط عليك رطبا جنيا. ولكن يا عيسى كيف تأمرها أن تقوم بهز النخلة وأنت تعلم أنها بعد ساعة المخاض قد تفككت أوصالها وتعبت عظامها؟ إنه يأمرها أن تقوم فتهز ليعلن العالم أن الرزق لا ينزل ونحن قاعدون في بيوتنا، إنما لا بد من السعي والعمل. كلي من الرطب الجني واشربي من الماء السري وقر عينا بالغلام الزكي. ولكن يا سيدنا المسيح هل الاكل من الرطب والشرب من الماء وقرة العين تستقيم اذا كان القلب حزينا مكسورا؟ هل الاكل والشرب يزيل عن الحزين حزنه؟ هل الاكل والشرب يرفع عن البائس بؤسه؟ ان القلب اذا جرح فالاكل والشرب لا مكان له. ان الجرح اذا كان في داخل النفس نظرت النفس الى الطعام والشراب كأنه السموم الناقعات، فماذا يفعل ماؤك وماذا تفعل رطبك وماذا تفعل انت يا مسيح اذا كان الحزن في سويداء القلب؟ قال لها فاما ترين من البشر احدا فقولي اني نظرت للرحمن صوما فلن اكلم اليوم انسيا. اذا كنت تخافين من كلام قومك فلا تتكلمي انت واشيري الي بالكلام، فاذا اشرت الي فسوف اكون مرافعا عنك في محكمة العدل الالهية الكبرى. اشيري الي.
فأشارت إليه وفتحت الجلسة. وقفت مريم وابنها في ساحة المحكمة. كيف نكلم من كان في المهد صبيا واذا بسيدنا عيسى يخرج البطاقة العائلية، فاذا بها مكتوب في خانة الاسم اني عبد الله. اول كلمة لم يقل انا الله، ولم يقل انا ابن الله، ولم يقل انني عضو في شركة مساهمة ثلاثية، انما قال اول ما قال اني عبد الله. المؤهلات العلمية، اتاني الكتاب، الوظيفة وجعلني نبيا، المنح الالهية وجعلني مباركا اينما كنت، التكاليف الشرعية واوصاني بالصلاة والزكاة ما دمت حيا، الصفات الخلقية وبرا بوالدتي ولم يجعلني جبارا شقيا، الجوائز الربانية والسلام علي يوم ولدت ويوم اموت ويوم ابعث حيا. قالت اليهود الذين اصبحوا اليوم احبابا مع النصارى ضد الاسلام، قالت اليهود ان المسيح ابن زنا، وجاء القرآن وجاء محمد فقال يا مريم ان الله اصطفاك وطهرك واصطفاك على نساء العالمين يا مريم. اليهود الان اصبحوا مع النصارى احبابا، واليهود هم الذين سبوا مريم بالزنا وسبوا ابنها المسيح بالزنا. اصبح اليهود الان احبابا للبيت الابيض ضد المسلمين. جاء القرآن فطهر ساحة مريم وقال لها ان الله اصطفاك وطهرك واصطفاك على نساء العالمين. وجاء نبي الاسلام محمد، جاء نبي الاسلام محمد صلوات ربي وسلامه عليه، فقال كمل من الرجال كثير ولم يكمل من النساء الا اربع. لم يكمل من نساء العالمين الا اربع: آسية زوج فرعون، ومريم ابنة عمران، وخديجة زوج محمد، وفاطمة بنت محمد. اليهود والصليبيون اصبحوا في هذه الايام سمنا على عسل، فامريكا عندما تمد مصر بخمسين طائرة من طراز F5 وهي طائرة لا تقدم الا للعالم الثالث، طائرة متخلفة لا تقوى على التحليق في الجو اكثر من نصف ساعة، تمد اليهود ب
ب15 طائرة من طراز F-15 و75 طائرة من طراز F-16 التي تقوى على التحليق في جو السماء ساعتين كاملتين. 90 طائرة لليهود و50 لمصر بحجة ألا يختل ميزان القوى، وأما العرب وملوك البترول فإنهم يقدمون البترول بسخاء إلى أمريكا وأوروبا ليصنعوا منه سلاحا يسلمونه إلى أيدي اليهود. البترول عصب الحياة وغذاء الصناعات والورقة الرابحة على مائدة الدبلوماسية العالمية، تجري ينابيعه في بطون الأرض إلى هناك، إلى اليهود، إلى مغتصبي المسجد الأقصى، إلى قتلة الأنبياء، إلى الذين سبوا مريم وابنها بالزنا. نقدم لهم بترولنا قبل أن نخلص مسجد رسول الله، قبل أن نخلص. الشيوعيون جحدوا المسيح، اليهود رموا أمه بالزنا، النصارى قالوا إنه ابن الله، وجاء الإسلام من بين فرث ودم لبنا خالصا سائغا للشاربين. فماذا قال الإسلام؟ قال الإسلام: ما المسيح ابن مريم إلا رسول قد خلت من قبله الرسل، وأمه صديقة، صديقة عظيمة الصدق. وحل المشكلة كلها بكلمتين اثنتين: كانا يأكلان الطعام. ما المسيح ابن مريم إلا رسول قد خلت من قبله الرسل وأمه صديقة، كانا يأكلان الطعام. كافها يا عين صاد، ذكر رحمة ربك عبده زكريا، إذ نادى ربه نداء خفيا، قال رب إن العظم مني واشتعل الرأس شيبا ولم أكن بدعائك رب شقيا، وإني خفت الموالي من ورائي وكانت امرأتي عاقرا فهب لي من لدنك وليا يرثني ويرث من آل يعقوب واجعله رب رضيا. يا زكريا إنا نبشرك بغلام اسمه يحيى لم نجعل له من قبل سميا، قال رب أنى يكون لي غلام وكانت امرأتي عاقرا وقد بلغت من الكبر عتيا، قال كذلك قال ربك هو علي هين وقد خلقتك من قبل ولم تك شيئا، قال رب اجعل لي آية، قال آيتك ألا تكلم الناس ثلاث ليال سويا، فخرج على قومه من المحراب فأوحى إليهم أن سبحوا بكرة وعشيا. يا يحيى خذ الكتاب بقوة وآتيناه الحكم صبيا وحنانا من لدنا
إسلام وكان تقيا وبرا بوالديه ولم يكن جبارا عصيا وسلام عليه يوم ولد ويوم يموت ويوم يبعث حيا واذكر في الكتاب مريم إذ انتبذت من أهلها مكانا شرقيا واذكر في الكتاب مريم إذ انتبذت من أهلها مكانا شرقيا فاتخذت من دونهم حجابا فأرسلنا إليها روحنا فتمثل لها بشرا سويا قالت إني أعوذ بالرحمن منك إن كنت تقيا قال إنما أنا رسول ربك لأهب لك غلاما زكيا قالت أنى يكون لي غلام ولم يمسسني بشر ولم أك بغيا قالت أنى يكون لي غلام ولم يمسسني بشر ولم أك بغيا قال كذلك قال ربك هو علي هين ولنجعله آية للناس ورحمة منا وكان أمرا مقضيا فحملته فانتبذت به مكانا قصيا فأجاءها المخاض إلى جذع النخلة قالت يا ليتني مت قبل هذا وكنت نسيا منسيا فنادى من تحتها ألا تحزني قد جعل ربك تحتك سريا وهزي إليك بجذع النخلة تساقط عليك رطبا جنيا فكلي واشربي وقري عينا فإما ترين من البشر أحدا فقولي إني نذرت للرحمن صوما فلن أكلم اليوم إنسيا فأتت به قومها تحمله قالوا يا مريم لقد جئت شيئا فريا يا أخت هارون ما كان أبوك امرأ سوء وما كانت أمك بغيا فأتت به قومها تحمله قالوا يا مريم لقد جئت شيئا فريا يا أخت هارون ما كان أبوك امرأ سوء وما كانت أمك بغيا فأشارت إليه قالوا كيف نكلم من كان في المهد صبيا قال إني عبد الله فأشارت إليه قالوا كيف نكلم من كان في المهد صبيا قال إني عبد الله آتاني الكتاب وجعلني نبيا قال إني عبد
الصلاة والزكاة ما دمت حيا وبرا بوالدتي ولم يجعلني جبارا شقيا والسلام علي يوم ولدت ويوم أموت ويوم أبعث حيا ذلك عيسى بن مريم ذلك عيسى بن مريم قول الحق الذي فيه يمترون ما كان لله أن يتخذ من ولد سبحانه إذا قضى أمرا فإنما يقول له كن فيكون وإن الله ربي وربكم فاعبدوه هذا صراط مستقيم فاختلف الأحزاب من بينهم فويل للذين كفروا من مشهد يوم عظيم أسمع بهم وأبصر يوم يأتوننا لكن الظالمون اليوم في ضلال مبين وأنذرهم يوم الحسرة إذ قضي الأمر وهم في غفلة وهم لا يؤمنون إنا نحن نرث الأرض ومن عليها